یکے اے کہ علم آپ ءِ حیثیت و مقام ءَ داری پہ انسانانی دین و دین ءِ پیشرفت ءَ۔ آپ تئی باغا مینی، آئی تہا تئی مچ و تئی انگور و تئی انار و تئی سوپ و تئی زردالو و تئی شفتالو و فلان و فلان و فلان، اے تمامیں ہمے یکیں چیزا اوستی و وازمندگ انت و چمشاں ردنت و دیما رو۔ دومی چیز کہ اہم ہے پہ عامۃ المسلمین، پہ امتا، آ مالی قربانی۔ ترا اللہ حکومتے دنت عادل و انصاف پسندین و حق و حق پرستین، آرا پہ امت ءِ، پہ وتی ملک ءِ، پہ وتی قوم ءِ جیڑہانی گیشینگ ءِ خاطر ءَ مزنیں شہدگانی ضرورت، تاورانانی ضرورت، پہل جوڑ کنگ ءِ ضرورت، مزن مزنیں شفاخانہ و اسپتال و درمانجاہ جوڑ کنگی انت۔ ادر ہزار ترا صدقہ کنگی انت۔ آ زکاتے کہ ترا دیگی انت، آ مالیاتے کہ ترا دیگی انت، آ ٹیکسے کہ ترا دیگی انت، جائزیں اندازے آئی گڑا دوست مدار۔ بلے چہ اشان و ابید ہم گیشتر اگر مال طلب و ضرورت دیما ات، گڑا صحابہ کرام عمل منی تئی دیما موجود ہے۔ گڑا ہما کار صدقہ۔ کم ءَ کم و باز ءَ باز۔ و ہمے پیما اگر حکومتان اے طرف توجہ نی، مردم وتی پیما ہمے کارا بکن۔ ادی یک جاہی علمی بنیادی ءِ ضرورت نو، ادا ای چیز کمی، پر بسم اللہ کن۔ بلاہیں مسجدی، مدرسہ و درسگاہی جوڑ کن کہ آئی تہا قرآن، حدیث، نوکیں دور ءِ علم و تعلیم، سائنس و ٹیکنالوجی، خلا و فضا و ریاضیات و سائنس، تمام چیز وانینگ ببن۔ نقص اے کارا من تو باید بکنین و جاپ مدیں اے چیزے۔ ہمے جاپ دیگیں کہ انسان آ چہ کاروان پشت گیج۔ تو اے تمامیں معاملات مارا ہمے چیزا پیش دارت، منی عزیزیں برات، منی گہار، منی بچ، منی دتگ، اللہ چی داتا ہمارا لوٹی۔ اے اللہ فضل بچے۔ چیزے کہ ترا نی، پرواہ نی، آئی ہم اللہ چہ تو نہ لوٹی۔ بلے یاد کن اے گپ، اگر اللہ منا و ترا چہ من و چہ تو کسی ارا اے ذہنی و فکری و دماغی داتا کہ چہ ایشی سبب و ذریعہ من تو وتی چاگرد جانی، مالی، علمی تمام خدمتانی کارگیجی و برنامہ ریزی کرت کنے۔ گڑا پرچہ ہمے کارا نہ کنے کہ منا زر نی؟ اگر ترا عقل ہست، ترا فکر ہست، ترا زبان ہست، ترا برنامہ و کارگیجی ہا، دیما ایر کن وتی عزیزیں برات و پجاروکیں مردمانی دہ دست ہور ببے۔ ہما صحابہ کرام رضوان اللہ علیہم پیما کہ اگر ہر یکے 10 کیلو دان و وردنی چیز بیاری، ہمے دہینانی چہ 10 بدل 100 بنت۔ ہمے کارا کاینت امت ءِ۔ و اے صدقاتانی کہ مارا حکم رسی، کل صدقہ۔ بلے ہنچو کہ عرضوں کو، یکے علم، یکے مال، اے دوئینانی حیثیت پہ تئی چاگرد ءِ پہازگا آپ ءِ مانند ءِ۔ آپ ءَ شر کار بگر، شر استعمال بکن، مریچی، تاوانی مکن، مڈب و چیری ہم مدے۔ گڑا نتیجہ بچار۔ اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه.